بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىدا لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتۇق، ئەمدىلىكتىكى مۇھاكىمە مۇنداق دەيلى. يېقىندا جۇڭگو ھۆكۈمىتى دېدىكى، بىزگە ۋاقىت كېرەك. ئىچكى جەھەتتە سىياسەتنى مۇقىملاشتۇرۇشقا ۋاقىت كېرەك. بۇ سۆزنىڭ مەنىسىنى مەن چۈشەنمىدىم. لېكىن غەيرىي بىر سۆز بولدى. شۇنىڭدىن كېيىنلا تۈنۈگۈنلەتىن سابىق رەئىس، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سابىق رەئىسى نۇر بەكرىگە مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلدى. بۈگۈن بىز باشتا ئېيتتۇق، پىرېزىدېنت ترامپ ھازىر ئېلان قىلدىكى، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا كېلىشىمگە ئىمزا قويۇش يەنە بىر يىلدىن كېيىن، يەنى ئامېرىكىدا چوڭ سايلام ئاخىرلاشقاندىن كېيىن. ئۇنىڭ كەينىدىلا دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شۇنداق دېدىكى بىر سۆھبەتتە، دېموكراتىيە ۋە ئەركىنلىك جۇڭگو قۇرۇقلۇقىغا كېلىۋاتىدۇ. شۇ سەۋەبتىن ھازىر شى جىنپىڭ ھاكىمىيىتى، سىياسىي ھاكىمىيەت قورقۇۋاتىدۇ. بۈگۈن ناتودا نۇتۇق سۆزلەي دېدى پىرېزىدېنت ترامپنى. تېخى يېتىپ كەلمىدى، ئاللا خالىسا كېلە، ئەتە قېتىم كۆرىمىز، ئەتە كۆرىمىز، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى جۇڭگونىڭ ئۆزىدە ئەھۋالى نېمە؟ غەرب بىلەن شەرق ئوتتۇرىسىدا، مەسىلەن، ئەينى ۋاقىتتا غەرب كاپىتالىزم لاگېرى، شەرق سوتسىيالىزم لاگېرى دەيدىغان ئاتالغۇلار بار ئىدى بۇرۇندىن 30-40 يىل بۇرۇن. بۈگۈن ئەمدى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئايلىنىپ كېلىپ ناتونىڭ يىغىنىدا، ناتونىڭ يىللىق يىغىنىدا ياكى 70 يىللىقىنى خاتىرىلەش يىغىنىدا بىر تەھدىت سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىشى ياكى ناتوغا ئەزا دۆلەتلەرنىڭ مۇھاكىمە تېمىسىغا ئايلىنىشى، بولۇپمۇ پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ ناتودا، ناتونىڭ يىغىنىدا، 70 يىللىق خاتىرە كۈنى يىغىنىدا جۇڭگو تەھدىتى توغرىسىدا سۆزلەيدىغان نۇتقى تېخى يېتىپ كەلمىدى. بۇ ئىشلار سىزگە، بىزگە ئاجايىپ بىر غەيرىي تۇيۇلامدۇ قانداق؟ دېمەك، ناتونىڭ ۋەزىپىسى ياۋروپادىن سابىق سوۋېتلار گۇرۇھىغا قارشى تۇرۇش. ئەمدىلىكتە ناتو ئاسىياغا ياكى جۇڭگونىڭ تەھدىتىگە تاقابىل تۇرۇش. جۇڭگو باش كۆتەردى دېگەن مەسىلىنى مۇھاكىمە قىلىشقا ئۆزگەردى. ئەمەلىيەتتە ناتو 2001-يىلى 10-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا باشچىلىقىدا غەرب ئارمىيەسى زورىۋاللار گۇرۇھى جايلاشقان ئافغانىستانغا كىرىپ كەلدى. شۇ ۋاقىتتا ناتونىڭ ئارمىيەسىمۇ ئافغانىستانغا كىرگەن ئىدى. ئاسىياغا تۇنجى قېتىم يېتىپ كېلىشى ئىدى. يىراقتىن ئېيتقاندا، مىلادىنىڭ بۇرۇنقى بىرىنچى، ئىككىنچى ئەسىرلەردە گرېتسىيەلىك ماكېدون، ئالېكساندىر ماكېدونسكىينىڭ ئارمىيەسى يېتىپ كەلگەن ئوتتۇرا ئاسىياغا توپتوغرا 2000 يىل ئۆتكەندىن كېيىن، غەربنىڭ ئارمىيەسى ئافغانىستانغا كىرىپ كەلگەن ئىدى. شۇ ۋاقىتتا ناتو ئافغانىستانغا كىرگەن ئىدى. ۋەزىپە ئۆتىگەن ئىدى. ئەمدى بۈگۈن كۈلەيلى، ۋەزىيەت تەرەققىي قىلىپ مۇشۇ يەرگە يەتتى. باشتا كۆردۇق. گرېتسىيەدىكى دېڭىز پورتى، ئىتالىيە دېڭىز پورتى، سرى لانكا دېڭىز پورتى. ھازىر ئافرىكانى ئېغىزغا ئالمايلا قويايلى. ئافرىكادا قەرزدار بولغان دۆلەتلەرنى ئېغىزغا ئالمايلا قويايلى. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرچۇ؟ ئۇلارنىڭ ھەممىسى جۇڭگوغا قەرزگە بوغۇلۇپ بولدى. بۇ ھېسابات كېيىن قانداق چىقىدۇ؟ بۈگۈن پۇلنى بېرىپ، ئەتە ئۇنىڭدىن دىپلوماتىيە جەھەتتە نېمىنى ئۆتۈنۈپ بېرىشنى تەلەپ قىلدى. بۇ ئىشلار مۇرەككەپ. دېمەك، ھازىرقى ستولتېنبېرگنىڭ دوكلاتىدا ياكى ناتودا جۇڭگو مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدۇ دېگەن دوكلاتىدا، ھازىر بەرگەن سۆزلىگەن لېكسىيەدە نېمە دېدى؟ جۇڭگو پۈتۈن ياۋروپاغا سىڭىپ كىردى. بىز ئەسكەر تارتىپ، ناتو ئارمىيىسىنى ھەيدەپ جەنۇبىي دېڭىزغا بارمىدۇق. لېكىن جۇڭگو ھازىر بىزگە يېقىنلاپ كەلمەكتە. ياۋروپاغا سىڭىپ كىرگەنلىكىنى كۆردۈڭلار. باشتىن ئاخىر سىناپ بەردى. ياۋروپاغا سىڭىپ كىردى. ھەربىي جەھەتتە سىڭىپ كىردى دېگەن گەپ، مانېۋىر ئۆتكەزدى. ئىقتىسادىي جەھەتتە سىڭىپ كىردى دېگەندە دوللار يەتكۈزدى. ئەنىڭ كەينىدىن بۇ دۆلەتلەرگە كېلىدىغان بېسىم دىپلوماتىك بېسىم. دېمەك، جۇڭگونىڭ تەھدىتى شۇ. ئەمدى تۈنۈگۈن، تۈنۈگۈن قاچان؟ 11-ئاينىڭ 27-كۈنى. ئەتىسى 28-كۈنى تەنكسگىۋىنگ، يەنى شەپقەت يەتكۈزۈش بايرىمىغا سوۋغا. سوۋغا سالام سۈپىتىدە پىرېزىدېنت ترامپ شياڭگاڭدا دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىگە ئىمزا قويغان ئىدى، ۋەتەنداش، 27-كۈنى. ئەجەبلىنەمسىز؟ بۈگۈن 12-ئاينىڭ 3-كۈنى لوندوندا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگو تەھدىتى توغرىسىدا قەيەردە نۇتۇق سۆزلەيدۇ؟ ناتونىڭ يىغىنىدا. شىمالىي ئاتلانتىك ئەھدى ئوكيان تەشكىلاتىنىڭ، ناتونىڭ يىغىنىدا. ناتونىڭ يىغىنى، يەنى غەرب لاگېرىنىڭ قۇدرەتلىك ھەربىي ماشىنىسىنىڭ ياكى ناتو دېگەن مۇشۇ قۇدرەتلىك ھەربىي ماشىنىنىڭ 70 يىللىق خاتىرە كۈنىدە لوندوندا لېكسىيە سۆزلەيدۇ. 27-كۈنى كىشىلىك ھوقۇق ۋەتەندىشى. بۈگۈن 12-ئاينىڭ 3-كۈنى، 6 كۈن ئۆتكەندىن كېيىن لوندوندا سۆزلەيدۇ. ھازىر تېما چىقىپ بولدى ماۋۇ، ئانا ئامېرىكا ئاۋازىنىڭ رادىيوسى. مەن سىلەرگە سۆزلەپ بولدۇم. جۇڭگو تەھدىتى، جۇڭگو باش كۆتەردى. بۇ قېتىمقى ناتودا ئاساسىي تېما يەنە كېلىپ ئەمدى نېمە؟ تۈنۈگۈن كىشىلىك ھوقۇق، بۈگۈن ھەربىي ئىشلار مەسىلىسى. يەنى ناتودەك قۇدرەتلىك بىر دۆلەت، نېمە، دۆلەت ئاپپارات ھەربىي ماشىنانىڭ يىغىنىدا جۇڭگو تەھدىتى مەسىلىسى. ۋەزىيەتنىڭ يەنە قانداق تەرەققىي قىلىۋاتقانلىقىنى شۇنىڭدىن كۆرىسىز. ئېنىڭ ئۈچۈن يەنە ۋەتەنداشلىرىمغا ئاخىرىدا بىر ئىلتىماسىم شۇكى، ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيەمدە، مەن 2017-يىلى دەپتىمەن نۇر بەكرىنى قولغا ئالغان ۋاقىتنى. ئۇ 2018-يىلى. ۋلادىۋوستوكتا ئېچىلغان يىغىن. 9-ئاينىڭ 11-كۈنى نۇر بەكرىنىڭ قولغا ئېلىنىشى بېيجىڭدا ئايروپورتتا 9-ئاينىڭ 21-كۈنى. 2018-يىلى دەپ تۈزىتىپ ئوقۇشۇڭلارنى. باشقىسى توغرا. باشقىسىنىڭ ۋاقىت تەرتىپى توغرا. مۇشۇنى تۈزىتىپ ئوقۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى تۆۋەندە ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى ئوقۇيمىز.